هي ته وٺ بڻ مار قلندر جي ڳاء سمهڻ ڪونه ٿا ڏيو کڻي سا. ڇا آهي؟ ڇا آهي وري ڇا آهي؟ جيڏي مهل سمهه مس ٿي وڃي اک لڳي پرتڪ پرتڪ بٽڻ بند ڪيو ويٺا آهن جيڏي ڪنهن مهل نه ڏينهن جو سڪون آ نه رات جو سڪون آ 24 ڪلاڪ لائيٽ گم آ. پوء مان ڇا ڪيان؟ تون ڇا ڪندين؟ ڀڳو ٿو وڃين پنهنجي بابن ڏي هڪ پير ٿو وڃي نچين اتي ڊانسون ٿو ڪرين روڊن تي ڍونڪا ٿو هڻين. اڙي پاڻ مرن ٿا ايسين ۾. بڙا خدا جيڪو قلندر جي مار پئين اسان کي هڪڙي پکي ۾ سمهڻ ڪونه ٿا ڏين. بل وري هيڏا هيڏا موڪلن ٿا ڏهه ڏهه 15 15 هزار. پوء ماڻهو ڪنڊيون راڻن ۾ ڇا ڪرن؟ ري ننڊ حرام ڪئي ٿئي يار. ننڊ اٿي وڃ ڪوڏر کيڙو بيچو کڻي آ ٻياڻو به کڻي آ اٿي اٿي جلدي ڪر. لوڙهو هڻندي ڇا؟ اڙي ٿنڀا پٽيندس. ٿنڀا پٽيندي ڇتو ٿيو ئي ڇا؟ حڪومت جا ٿنڀا اڄ. حڪومت جا ٿنڀا ڪٿي آ حڪومت؟ اٿي وڃ جلدي ڪر جلدي ڪر. پوء ڪندي ڇا ٻيانو ڇا لاء کڻي اچان؟ اڙي ٻيانو باقي تارون تور پيء جهليندو يا اٿي اٿي. مون کي يار سمهڻ ڏي. اٿي جلدي ڪر تون به ڀڳو ٿو وڃين هڪ پير تي پنهنجي بابن ڏي پر جلسو ٿو وڃان.